السلام علیکم ناظرین، تلنگانہ نیوز ٹوڈے میں آپ کا خیر مقدم ہے۔ میں محمد اظہار، پیش خدمت ہیڈ لائنز۔ تلنگانہ پولیس نے اس مہینے کی 26 تاریخ سے واجب الادا چالانات پر بھاری رعایت دینے کا اعلان کیا۔ حیدرآباد پولیس کمشنر کے سرینواس ریڈی نے بتایا کہ اس سال حیدرآباد میں جرائم کی شرح میں 2% اضافہ ہوا ہے۔ وزیر صحت دامودر راج نرسمہا نے کووڈ معاملات میں اضافے کے تناظر میں لوگوں کو چوکس رہنے اور احتیاطی تدابیر اختیار کرنے کا مشورہ دیا۔ ریاستی حکومت کی جانب سے آج شام ایل بی اسٹیڈیم حیدرآباد میں کرسمس تقاریب منعقد کی گئی۔ خبریں تفصیل کے ساتھ۔ وزیر اعلیٰ ریونت ریڈی نے آج باغلنگم پلی حیدرآباد میں بی آر امبیڈکر لاء کالج کے کنونشن میں بحیثیت مہمان خصوصی شرکت کی۔ وزیر اعلیٰ نے کالج کے بانی جی وینکٹ سوامی کے مجسمے پر پھول چڑھائے اور انہیں خراج عقیدت پیش کیا۔ وزیر اعلیٰ نے گریجویشن مکمل کرنے والے طلباء کو ڈگریاں عطا کی۔ اس موقع پر ریونت ریڈی نے طلباء کو یقین دلایا کہ ان کے بہتر مستقبل کے لیے حکومت تعاون کرے گی۔ اس دوران وزراء پونم پربھاکر، سریدھر بابو، ارکان اسمبلی وویک اور ونود بھی موجود تھے۔ حیدرآباد پولیس کمشنر کے سرینواس ریڈی نے کہا کہ محکمے کی جانب سے شہر میں جرائم کی شرح پر قابو پانے کے لیے نئے پولیس اسٹیشن قائم کیے گئے ہیں۔ کمشنر نے آج ایک پریس کانفرنس کرتے ہوئے اس سال کی کرائم رپورٹ جاری کی۔ انہوں نے کہا کہ گزشتہ سال کے مقابلے اس سال حیدرآباد میں جرائم کی شرح میں 2% اضافہ ہوا ہے۔ پولیس کمشنر نے بتایا کہ سال 2023 میں شہر حیدرآباد میں پاکسو کیسز کا اندراج 12% کم ہوا، جبکہ دیگر جرائم میں اضافہ دیکھا گیا۔ کمشنر نے کہا کہ شہر میں منشیات کی روک تھام کے لیے محکمہ پولیس مناسب اقدامات کر رہا ہے۔ انہوں نے بتایا کہ اس سال سڑک حادثات میں 280 اموات ہوئی۔ محکمہ پولیس کی جانب سے ٹریفک پر قابو پانے کے لیے مزید اقدامات کی منصوبہ بندی کی جا رہی ہے اور بہت جلد مزید ٹریفک پولیس اسٹیشن قائم کیے جائیں گے۔ کمشنر نے واضح کیا کہ سال نو کے جشن کی تقاریب 1 بجے تک روک دینی چاہیے۔ تلنگانہ کے وزیر آئی ٹی و صنعت ڈی سریدھر بابو کو آل انڈیا انڈسٹریل ایگزیبیشن سوسائٹی کا صدر مقرر کیا گیا۔ سوسائٹی کی جانب سے ہر سال ملک کی سب سے بڑی صنعتی نمائش کا انعقاد کیا جاتا ہے۔ سریدھر بابو نے سابق وزیر خانہ و بی آر ایس لیڈر ہریش راؤ کی جگہ لی۔ نمائش سوسائٹی نے پہلے ہی اعلان کر دیا ہے کہ 1 جنوری 2024 سے نمائش کا آغاز ہوگا اور 15 فروری تک نمائش جاری رہے گی۔ نمائش میں اسٹالز لگانے کے لیے درخواستیں طلب کی گئی ہیں۔ بھدرادری کوتاگوڑم کی کلکٹر ڈاکٹر پرینکا الان نے موکوٹی تہوار میں شرکت کے لیے بھدراچلم آنے والوں کو لازمی طور پر ماسک لگانے کی ہدایت دی ہے۔ کلکٹر نے محکمہ صحت کے عہدیداروں کے ہمراہ کووڈ سے بچاؤ کی تدابیر کے اقدامات کا جائزہ لیا۔ انہوں نے کووڈ کی علامت رکھنے والوں کا ٹیسٹ کرنے کی حکام کو ہدایت دی۔ کلکٹر نے مزید بتایا کہ سرکاری و خانگی اسپتالوں میں کووڈ بستر دستیاب ہیں۔ راجنہ سلسلہ ضلع پریشد چیئرپرسن رونا نے کرسمس کے موقع پر سلسلہ ٹاؤن میں بیشتیا چرچ میں عیسائی برادری کے لوگوں میں نئے کپڑے تقسیم کیے۔ اس موقع پر انہوں نے حکومت سے اپیل کی کہ تہواروں رمضان، کرسمس، بدکمہ کے دوران تحائف دینے کی سابق حکومت کی روایت کو برقرار رکھا جائے۔ راماگنڈم پولیس کمشنر ریما راجیشوری نے انتباہ دیا کہ گانجا فروخت کرنے والوں کے خلاف پی ڈی ایکٹ کے تحت کارروائی کی جائے گی۔ انہوں نے کہا کہ کمسنریٹ کے حدود میں گانجا اور منشیات کی اسمگلنگ کو روکنے کے لیے خصوصی توجہ دی جا رہی ہے۔ انہوں نے کہا کہ تعلیمی اداروں میں منشیات مخالف کمیٹیاں تشکیل دی جائے گی۔ پولیس کمشنر نے کہا کہ اگر کسی کو جانکاری ملے کہ کوئی گانجا استعمال کر رہا ہے یا فروخت کر رہا ہے تو وہ 100 نمبر ڈائل کرتے ہوئے مقامی پولیس کو اطلاع دے سکتے ہیں۔ حیدرآباد گیس ڈیلرز ایسوسی ایشن کے صدر اشوک کمار نے بتایا کہ ریاستی حکومت نے گیس ایجنسیوں کو گیس پر سبسڈی سے متعلق تاحال کوئی ہدایت نہیں دی گئی ہے۔ انہوں نے واضح کیا کہ اس بات میں کوئی سچائی نہیں ہے کہ جو KYC اپڈیٹ کرائیں گے صرف انہیں ہی گیس پر سبسڈی دی جائے گی۔ اشوک کمار نے مزید کہا کہ مرکزی حکومت کی ہدایت پر عمل کرتے ہوئے نومبر سے KYC اپڈیٹ کرنے کا عمل جاری ہے اور اس کا ریاستی حکومت سے کوئی
ताल्लुक नहीं है। నెల అంటే నవంబర్ 21 తారీఖు నుంచి గవర్నమెంట్ ఆఫ్ ఇండియా భారత ప్రభుత్వ రంగ సంస్థలైన ఐఓసి, హెచ్పిసి, బిపిసిలకి కేవైసీ, ఈ కేవైసీ అంటే అథెంటికేషన్, బయోమెట్రిక్ ఆధార్ అథెంటికేషన్ చేయాలనేసి ఒక నిబంధనలు వచ్చింది. కాబట్టి మేము గత నెల 21 తారీఖు నుంచి మేము మొదలు పెట్టడం జరిగింది. ఇది కేవలం యాదృచ్ఛికం మాత్రమే. ఈరోజు భారత ప్రభుత్వం కానీ వేరే ప్రభుత్వాలు కానీ దీనికి సంబంధించిన ధృవీకరించబడిన కన్జ్యూమర్ యొక్క లిస్ట్ ఉంటే వాళ్ళకి మిస్యూజ్ లేకుండా ఉండడానికి ఒక ప్రక్రియ చేస్తున్నారు. దాని అనుబంధంగానే ఈ రోజు మేము ప్రతి రోజు నిఖచ్చితంగా ఎంతమంది కన్జ్యూమర్స్ వస్తే అంతమంది కన్జ్యూమర్స్ కి ఎక్స్ట్రా కౌంటర్స్ పెట్టేసుకొని ప్రతి డిస్ట్రిబ్యూటర్ దగ్గర బారులు తీరిన జనానికి నిస్పృహ లేకుండా వాళ్ళకి చేయడం జరుగుతుంది. కేవైసీ అప్డేట్ దీన్ని ఏమంటున్నారంటే ఈ కేవైసీ బయోమెట్రిక్ ఆధార్ అథెంటికేషన్ టు యువర్ కస్టమర్స్. మన కస్టమర్ అనేవాళ్ళు ఆ యొక్క పంపిణీదారుని దగ్గర రావాలి, లేదంటే పంపిణీదారు ఇచ్చిన నియమాలని వాళ్ళ యొక్క ఇచ్చిన డేటాని మీరు ఒక ఆన్లైన్లో కూడా మీరు చేసుకోవచ్చు అనేసి. ఎందుకంటే జనాలు కొంత వేల మంది జనాలు ఉన్నారు. ఫర్ ఎగ్జాంపుల్ మన దగ్గరనే 1,20,00,000 మంది జనాలు ఏకబిగిన చేయాలనుకున్నప్పుడు చాలా కష్టమైనందుకు ఈ 500 రూపాయలకి దీనికి వేరే వేరే ప్రక్రియలు దానికి దీనికి ముడి పెట్టకండి. కానీ ఇది కన్జ్యూమర్ విధిగా మా దగ్గర రావడమో లేకపోతే వివిధ రూపాల ద్వారా ఏ విధంగా మాధ్యమాల ద్వారా కానీ వాళ్ళు కంపల్సరీగా ఈ ఆధార్ ఈ కేవైసీ చేసుకోవాలి. అదేవిధంగా దీనికి ఈ రోజు అయిపోతుందా రేపు అయిపోతుందని నేను చెప్పలేము. మొట్టమొదటిసారిగా అయినంత వరకు టైం బౌండ్ పీరియడ్లో కంప్లీట్ చేయాలన్నారు. అంటే టైం బౌండ్ ఏంటంటే అయినంత వరకు తొందర చేయాలని 100 రోజుల టైం లోపలనే కొంతమంది కన్జ్యూమర్స్ వాళ్ళ పేరు లేకుండా కానీ చనిపోయిన వాళ్ళు కానీ వాళ్ళకి ఇబ్బంది పడే ఛాన్స్ ఉంటుంది. కాబట్టి ఈ యొక్క ప్రక్రియని ఇంకా తొందర చేసుకుంటే దానికి కూడా సుముఖంగా అవుతారు, దానికి కూడా వాళ్ళ పరిమితి లోబడి వాళ్ళు ఇచ్చే నియమ నిబంధనలకు అవుతారు. రీజన్ ఏమంటే ఈ రోజు మా కస్టమర్ని ఎస్టాబ్లిష్ చేస్తున్నాం, ధృవీకరించుకుంటున్నాం. ఈ ధృవీకరణ ప్రక్రియలో ఈ కొత్తగా ఫర్ ఎగ్జాంపుల్ ఈ నెల రోజుల లోపల ధృవీకరణ అయిపోయిందంటే రాష్ట్ర ప్రభుత్వానికి వెసులుబాటు ఉంటుంది. వీళ్ళు ధృవీకరించిన కన్జ్యూమర్స్ కాబట్టి వీళ్ళకి ఇవ్వాలి. అదేవిధంగా ధృవీకరణ లేని వాళ్ళని ఎందుకు ఇవ్వాలి అంటే అటు కేంద్ర ప్రభుత్వం కానీ అటు రాష్ట్ర ప్రభుత్వాలు కానీ రెండు కూడా క్వశ్చన్ చేస్తున్నాయి. కాబట్టి ఆ ధృవీకరణ ప్రక్రియలో ఉంటుంది. కాబట్టి నా రిక్వెస్ట్ ఏమంటే కన్జ్యూమర్స్ని సంయమనం పాటించి అందరూ విధిగా చేసుకోవాలి. కాబట్టి వివిధ మాధ్యమాలను వాడుకొని కంప్లీట్ చేసుకోవచ్చు. అదేవిధంగా రేపు అవుతుందా ఎల్లుండి అవుతుందా రేపు పొద్దున 500 రూపాయలు 28వ తారీఖు ఇచ్చేసినారంటే. विकसित भारत संकल्प यात्रा के दौरान 1 करोड़ से जायद आयुष्मान कार्ड्स बनाए गए हैं। वजारत सेहत ने एक बयान जारी करते हुए बताया कि इस मुहिम के दौरान 1,31,79,487 कार्ड बनाए गए। आयुष्मान कार्ड्स बनाने के अलावा टीबी के मरीजों की तशखीस की गई और कई मुश्तबा केसेस को मुताल्लिका अस्पतालों को रिफर किया गया। रियासत में कोविड मामलात में इजाफे के तनाजुर में रियासती वजीर सेहत दामोदर राज नरसिम्हा ने आज एक आला सतही इजलास मुनाकिद किया। रियासती वजीर ने लोगों को चौकस रहने और एहतियाती तदाबीर इख्तियार करने का मशवरा दिया। उन्होंने कहा कि हालांकि अभी सूरत हाल परेशान कुन नहीं, लेकिन फिर भी लोग मास्क लगाएं। उन्होंने कहा कि अगर कोविड केसों में इजाफा होता है तो मरीजों की इलाज के लिए डॉक्टर्स तैयार हैं। मरकजी वजीर इत्तलात व नशरियात अनुराग सिंह ठाकर ने आज चेन्नई में खेलो इंडिया यूथ गेम्स का लोगो जारी किया। इस तकरीब में मरकजी वजीर मेहमान खुसूसी थे। गेम्स का लोगो, जर्सी, मैस्कॉट और टॉर्च लॉन्च किया। 19 जनवरी से 31 जनवरी तक ये खेल मुनाकिद होंगे। चेन्नई, त्रिची, मदुराई और कोयम्बतूर में मुकाबले होंगे। यूथ गेम्स के पिछले एडिशन के मुकाबले दिल्ली, पूना, गुवाहाटी, पंचकुला और भोपाल में मुनाकिद हुए थे। 75वीं यौम जमहूरिया तकरीब के मौके पर फ्रांस के सदर इमानुएल मैक्रोन मेहमान खुसूसी होंगे। वजारत उमूर खारजा की जानिब से जारी करदा एक बयान के मुताबिक वज़ीर आज़म नरेंद्र मोदी की दावत पर फ्रांस के सदर यौम जमहूरिया तकरीब में हिस्सा लेने के लिए हिंदुस्तान आएंगे। तेलंगाना में क्रिसमस तकारीब का आगाज़ हो गया। कई मकामात पर चर्चों को सजाया गया। बाज़ारों में क्रिसमस के मौके पर सजावट के सामान की खरीदारी में भी इजाफा देखा जा रहा है। रियासती हुकूमत की जानिब से आज शाम एलबी स्टेडियम हैदराबाद में क्रिसमस तकरीब मुनाकिद की गई। वज़ीर आला रेवंत रेड्डी, नायब वज़ीर आला भट्टी विक्रमार्का और दीगर वज़रान इसमें शिरकत की। एलबी स्टेडियम के आसपास ट्रैफिक तहदीदात आयद की गई थी। हल्का असम्बली कारवान में वीडीसीसी रोड और सीवरेज लाइनों के बिछाने का आज एआईएमआईएम कारवान के मिल्ली कौसर मुहिउद्दीन ने मायना किया। एआईएमआईएम के सदर बैरिस्टर असदुद्दीन ओवैसी की हिदायत पर आज एआईएमआईएम कारवान के मिल्ली कौसर मुहिउद्दीन ने टोली चौकी, अकबरपुरा, एमडी लाइन, शाह हतीम नगर, अहमद कॉलोनी, अफसर कॉलोनी और गोलकुंडा मोती दरवाजे का दौरा किया। वीडीसीसी रोड और सीएम के साथ वीडीसीसी रोड के रिमॉडलिंग काम का मायना किया। इस मायने के दौरान कॉरपोरेटर, जीएचएमसी के अहदेदार और एआईएमआईएम प्राइमरी यूनिट के सदर और सरगर्म कारकुनान मौजूद थे। मकामी लोगों ने अपनी कॉलोनियों में तरक्याती कामों के लिए एआईएमआईएम की क़यादत का शुक्रिया अदा किया।
ఫస్ట్ అయితే డిసైడ్ ఎప్పటి వరకు ఇక్కడనే మీరు నమాజ్ తర్వాత వచ్చి భద్రతతో ఎంబడి వచ్చి చూసి రేపు పొద్దుగాల పెట్టాలి అక్కడ కటింగ్ जमा हुए मस्जिद के बारिश के अंदर ये पूरा कंप्लीट होने के बाद रोड डालने से पहले इनको पूछता है इधर मस्जिद में, जब ओके बोले तो डाल ठीक है ना। ఎప్పుడు దాకా లెవెల్ చేస్తాడు, ఎప్పుడు చేస్తాడు ఇద్దరు తెలియని వాళ్ళు అయితే शुरू करा गेट लग कर पेंडिंग चालानात पर भारी डिस्काउंट, तेलंगाना हुकूमत का ऐलान। जानिए किन गाड़ियों पर है कितनी छूट। तेलंगाना हुकूमत ने गाड़ी सवारों को खुशखबरी सुनाई है। ज़ेर इल्तवा चालानात पर भारी डिस्काउंट का ऐलान किया गया। 2 व्हीलर्स पर 80%, 4 व्हीलर्स और ऑटोओं के चालानात पर 60% डिस्काउंट दिया जाएगा। लारियों के साथ साथ दीगर बड़ी गाड़ियों पर डाले गए चालानात पर 50% छूट दी जाएगी। ये चालान ट्रैफिक वेबसाइट के जरिए इस महीने की 26 तारीख से 10 जनवरी तक चालानात पर डिस्काउंट का मौका फराहम होगा। हैदराबाद के CP श्रीनिवास रेड्डी IPS की हिदायत पर मंशियात के खिलाफ शहर हैदराबाद में शौर बेदारी मुहिम चलाई गई। आज चंद्रायन गुट्टा इंस्पेक्टर गुरुनाथ, सब इंस्पेक्टर श्रीनिवास और उनके अमले के साथ श्री चंद्रा कॉलेज के बॉयज़ ने ड्रग्स पर शौर बेदारी प्रोग्राम का एहतमाम किया। ये प्रोग्राम मुफ्ती हाफिज सैयद सादक मोहिउद्दीन, चेयरमैन कॉलेज चंद्रायन गुट्टे के ताउन से किया गया। शाहिद मोहिउद्दीन सेक्रेटरी और करस्पॉन्डेंट, डॉक्टर सैयद आरिफ मोहिउद्दीन डायरेक्टर श्री चंद्रा कॉलेज और मोहम्मद मुकरम अली प्रिंसिपल ऑफ श्री चंद्रा कॉलेज मौजूद थे। चंद्रायन गुट्टा इंस्पेक्टर ने तालिब इल्म को समझाया कि ड्रग्स से कैसे बचे, फिर मंशियात को कैसे रोके। ड्रग्स अवेयरनेस में एक रैली चंद्रायन गुट्टा पुलिस स्टेशन हुदूद में निकाली गई। कॉलेज के तालिब इल्म ने ड्रग्स के ताल्लुक से अवामी शऊर बेदारी मुहिम चलाई। हमारे कमिश्नर कोटकोटा श्रीनिवास रेड्डी सर के आदेश के अनुसार और हमारे DCP साउथ ईस्ट जोन के आदेश के अनुसार आज श्री चंद्रा कॉलेज के डायरेक्टर और प्रिंसिपल और उनके स्टूडेंट के साथ हमारे चंद्रायन गुट्टा पुलिस स्टेशन और पूरा वहाँ MBNR चौरास्ता से लेकर चंद्रायन गुट्टा X रोड तक ये कार्यक्रम हम आज कंडक्ट किया है। इसका मेन मकसद ये था कि जो भी ड्रग को जड़ से निकालने के लिए हमारे CP सर, हमारे DCP सर, हम पूरे कम्युनिटी के सपोर्ट के साथ हमारे जो भी है हमारे एरिया में कैसा ड्रग्स कोई सेल करने वाले या नहीं तो कोई लेने वाले भी नहीं रहने के लिए और इसके ऊपर कठिन चर्या जो भी हम लॉ के हिसाब से लेना है वो सब अवेयरनेस पब्लिक को देने के लिए ये प्रोग्राम आज कंडक्ट किया है। आज श्री चंद्रा जूनियर कॉलेज की जानिब से और पुलिस चंद्रायन गुट्टा PS के दोनों के कोलैबोरेशन से, दोनों के तालमेल से एक प्रोग्राम कंडक्ट किया गया जिसमें ये अवेयरनेस देना मकसद है इसके नौजवान हजरात को, नौजवान बच्चों को कि वो ड्रग्स से दूर रहें, मंशियात से दूर रहें। हुकूमत तेलंगाना भी इस सिलसिले में कोशिश कर रही है और हम तमाम असातिज़ा किराम भी इस मसले में कोशिश कर रहे हैं कि ताकि बच्चों को जो है सो सीधी राह मिले, सीधा रास्ता उनको मालूम हो जाए। कोई माँ बाप किसी बच्चे के ताल्लुक से ये नहीं चाहते कि उनका बच्चा बिगड़े या उसकी जिस्मानी सेहत ख़राब हो, और जिस्मानी सेहत ख़राब होने के साथ साथ जब बच्चा मंशियात का आदी हो जाता है तो उसकी वजह से वो ढेर सारे गुनाह उससे होते हैं, गैर कानून को तोड़ने वाले काम उससे होते हैं। जितने क्राइम है वो सारे के सारे क्राइम की बुनियाद जो है सो ड्रग्स है। तो जब इसका खात्मा हो जाएगा
جب یہ جڑ ختم ہو جائے گی تو درخت بھی ختم ہو جائے گا. اسی طرح یہ جب جڑ ختم ہو جائے گی ڈرگس کی تو ہمارے شہر حیدرآباد سے اور ہمارے ہندوستان سے, ہمارے ملک سے, ہمارے اسٹیٹ سے یہ ساری برائیوں کا بھی خاتمہ ممکن ہے. تو ہم امید کرتے ہیں آپ تمام حضرات سے اور تمام نوجوان حضرات کو یہ میسج دینا چاہتے ہیں کہ ڈرگس سے دور رہیں اور امن سے رہیں, اچھی چیزیں کھائیں, اچھے کام کریں, بری چیزوں سے پرہیز کریں, اجتناب کریں. تلنگانہ کے جگتیال کا نوجوان سعودی عرب میں سرجری کے بعد انتقال کر گیا. سعودی عرب کے جدہ میں تلنگانہ کے شہر جگتیال سے تعلق رکھنے والا نوجوان جمعرات کی رات اوپن ہارٹ سرجری کے بعد انتقال کر گیا. سید رفیع الدین, جو کمال کے نام سے جانے جاتے تھے, جگتیال کے ہزاری محلے کے رہنے والے تھے. سعودی عرب میں مقیم تھے. انہیں 3 روز قبل اچانک سانس لینے میں تکلیف ہوئی. انہیں جدہ کے علاقے عزیزیہ میں واقع پولی کلینک لے جایا گیا, جہاں سے انہیں معروف اسپتال منتقل کیا گیا. ڈاکٹروں نے پایا کہ کمال کو دل کی شدید تکلیف ہے اور ان کے کئی بڑے والز بلاک ہو چکے ہیں, اس لیے انہیں فوری طور پر وینٹیلیٹر پر ڈال دیا گیا. امراض قلب کے ماہرین کی ٹیم نے فوری سرجری کا مشورہ دیا. ان کے گھر والوں نے انہیں بھارت میں علاج کے لیے واپس بھیجنے کی درخواست کی, تاہم ان کی حالت مستحکم نہیں تھی اور نہ ہی اس کے پاس وقت تھا. کمال آئی سی یو سے جنرل وارڈ میں جانے کی پوزیشن میں بھی نہیں تھے اور فضائی سفر کرنا بھی ممکن نہیں تھا. آپریشن تھیٹر منتقل ہونے سے چند گھنٹے قبل بات کرتے ہوئے کمال یہ بتا رہے تھے کہ ان کے والو کیسے بلاک ہو سکتے ہیں اور انہیں دل کے مسائل کیسے پیدا ہو سکتے ہیں اور انہیں یقین ہے کہ یہ درست نہیں ہے. انہوں نے مجھ سے یہ بھی درخواست کی کہ سرجری کے بعد ان کی دیکھ بھال کے لیے ان کے خاندان کو لانے میں ان کی مدد کرو. انہیں صحت کا کوئی مسئلہ نہیں تھا, دل کے مسائل کے بارے میں کبھی معلوم نہیں تھا. ان کے دوستوں کے مطابق وہ اچانک بیمار ہو گئے, انہیں اسپتال لایا گیا اور ان کی وہاں پر انتقال ہو گیا. تلنگانہ کے ہنمکنڈا ضلع میں خوفناک سڑک حادثہ, ایک ہی خاندان کے 4 افراد ہلاک. تلنگانہ کے ہنمکنڈا ضلع میں پیش آئے خوفناک سڑک حادثے میں ایک ہی خاندان کے 4 افراد ہلاک ہو گئے. یہ حادثہ جمعہ کے اولین وقت ہنمکنڈے ضلع کے ایلکا ترتی منڈل میں پیش آیا. ایک تیز رفتار لاری نے کنٹرول کھو دیا اور سامنے سے آنے والی کار سے ٹکرا گئی, جس کے نتیجے میں کار میں سوار 4 افراد موقع پر ہی ہلاک ہو گئے. 3 دیگر شدید زخمی ہو گئے. حادثے میں کار مکمل تباہ ہو گئی. اطلاع ملنے پر پولیس موقع پر پہنچ گئی. مقامی لوگوں اور JCB کی مدد سے کار میں پھنسے لوگوں کو بڑی مشکل سے باہر نکالا گیا. زخمیوں کو اسپتال لے جایا گیا. مرنے والوں کی شناخت منتنیا کنتیا, شنکر, بھرت اور چندنا کے طور پر ہوئی ہے. یہ تمام ایک ہی خاندان سے تعلق رکھتے تھے. ان سب کا تعلق ملگو ضلع کے ایٹو ناگرم منڈل مستقل سے ہے اور یہ حادثہ اس وقت پیش آیا جب وہ ویمل واڑہ جا رہے تھے. پولیس کو شبہ ہے کہ کوہر اور تیز رفتاری حادثے کی وجہ ہے. مقدمہ درج کر لیا گیا اور تفتیش جاری ہے. اس دوران تمام متاثرین کا تعلق ایک ہی خاندان سے ہونے کی وجہ سے ایٹو ناگرم گاؤں میں غم کی لہر دوڑ گئی. سنگرینی کالریز یونین انتخابات سے دور رہنے BRS کا فیصلہ. BRS نے سنگرینی کالریز یونین انتخابات سے دور رہنے کا فیصلہ کیا ہے. BRS سربراہ کے چندر شیکھر راؤ نے ضمن میں پارٹی سے مربوط تنظیم TBGKS کے قائدین کو ہدایت جاری کی. پارٹی کے فیصلے کے خلاف TBGKS قائدین نے ناراضگی کا اظہار کیا. بتایا جا رہا ہے کہ TBGKS قائدین اجتماعی استعفیٰ دے رہے ہیں. مستعفی قائدین کے متعلق بتایا جا رہا ہے کہ وہ کانگریس میں شامل ہونے کا منصوبہ رکھتے ہیں. آج ناراض قائدین کی جانب سے حیدرآباد میں مشاورت اجلاس منعقد کیا گیا. اجلاس میں BRS سربراہ KCR کے فیصلے کو خودکشی قرار دیا گیا. TBGKS قائد راجی ریڈی نے کہا کہ تحریک تلنگانہ کے دوران تشکیل دی گئی تنظیم کو انتخابات سے دور رکھنے کا فیصلہ افسوسناک اور بدبختانہ ہے. واضح ہے کہ گزشتہ روز ہی تلنگانہ اسٹیٹ ہائی کورٹ نے سنگرینی کالریز انتخابات 27 دسمبر کو منعقد کرنے کی اجازت دے دی تھی. پارلیمنٹ سے 146 ارکان کی معطلی کے خلاف اندرا پارک پر احتجاج. ڈپٹی CM بھٹی وکرمارکا نے کانگریس پارٹی کی طرف سے اندرا پارک دھرنا چوک پر منعقد کیے گئے دھرنے میں شرکت کی. ڈپٹی چیف منسٹر ملو بھٹی وکرمارکا نے کہا کہ مرکز میں برسر اقتدار حکومت BJP جمہوریت کا خون کر رہی ہے. عوام کو کھل کر اظہار خیال کرنے کا حق نہیں رہا. ان حالات میں جمہوریت کے تحفظ کے لیے ہر شہری کو ذمہ داری قبول کرتے ہوئے آگے آنے کی ضرورت ہے. آج اندرا پارک پر انڈیا اتحاد کی جانب سے پارلیمنٹ کے 146 اراکین کی معطلی کے خلاف منعقدہ احتجاجی دھرنے سے خطاب کرتے ہوئے انہوں نے کہا کہ مودی کی قیادت میں آمرانہ حکومت جاری ہے. انہوں نے BJP سے جاننا چاہا کہ کیا ملک میں دستور کے مطابق حکمرانی کی جا رہی ہے اور کیا BJP جمہوریت کے معنی اور مفہوم کو سمجھتی بھی ہے. انہوں نے کہا کہ ملک کی تاریخ میں ایسا پہلی بار ہو رہا ہے کہ سوال کرنے پر ایوان سے ارکان کو معطل کیا جا رہا ہے. کیا پارلیمنٹ میں حملے کے تعلق سے سوال اٹھانا گناہ ہے؟ 146 اراکین کی معطلی سے کیا مطلب اخذ کیا جانا چاہیے؟ انہوں نے کہا کہ پارلیمنٹ کی حفاظت سے قاصر BJP ملک کی حفاظت کو హవా میں چھوڑ دیا ہے. చులకనగా చూసేవాళ్ళు ఈ సంఘటన బట్టి మనకి అర్థమవుతాం.
భారత పార్లమెంట్ ని రక్షించుకోలేనటువంటి ఈ పాలకులు భారతదేశాన్ని రక్షిస్తారా అని ప్రతి ఒక్కళ్ళు ఈరోజు ఆలోచన చేస్తా ఉన్నారు. ఇంత పెద్ద సువిశాలమైనటువంటి భారతదేశాన్ని కాపాడాల్సినటువంటి భారత పార్లమెంట్ లేకపోతే భారత ప్రభుత్వం ఈరోజు ఈ దేశ రక్షణని పూర్తిగా గాలికి వదిలేసిందని చెప్పడానికి ఎటువంటి సందేహం లేదు. ఎన్నికలు వస్తున్నట్టు ఈ ప్రజాస్వామ్యాన్ని తీసుకొచ్చినటువంటి కాంగ్రెస్ పార్టీకి సంబంధించిన నాయకత్వంగా మేము మీకోసం నిలబడతామని చెప్పి ఈరోజు దేశవ్యాప్తంగా మరొకసారి ఈ దేశ ప్రజలకి వాళ్ళు బాసటగా నిలబడినటువంటి సంఘటనని తప్పనిసరిగా మనం అందరం ఇవాళ గుర్తుపెట్టుకోవాల్సినటువంటి అవసరం. వారు ఇచ్చినటువంటి పిలుపు మేరకు ఈరోజు దేశవ్యాప్తంగా భారత ప్రజాస్వామ్యాన్ని కాపాడుకునేటువంటి దిశలో పార్లమెంటు సభ్యులు 146 మందిని సస్పెండ్ చేసిన దానికి పూర్తిగా వ్యతిరేకిస్తూ నిరసన తెలియజేస్తూ ఈ నిరసన కార్యక్రమాన్ని ఈ రోజు తెలంగాణ రాష్ట్రంలో హైదరాబాద్ లో కూడా కాంగ్రెస్ పార్టీ కానీ భారత పార్లమెంట్ కానీ ప్రజాస్వామ్యాన్ని కానీ కాపాడదామనేటువంటి ఆలోచన కానీ లేకపోతే ప్రపంచ దేశాల్లో అతిపెద్ద ప్రజాస్వామ్య దేశాలైనటువంటి భారతదేశ గౌరవాన్ని నిలబెడదామనేటువంటి ఆలోచన కానీ ఈ పాలకులు లేదని చెప్పడానికి ఎంతకంటే స్పష్టమైనటువంటి సంఘటనలు ఏమీ లేవని చెప్తూ ఈరోజు దేశవ్యాప్తంగా అఖిల భారత కాంగ్రెస్ కమిటీ నాయకత్వంలో పెద్దలు अब दीजिए इजहारुल हक को इजाजत। मिलते हैं अगले न्यूज बुलेटिन में। देखते रहे तेलंगाना न्यूज टुडे।